وڏي مهرباني. بابو سائين سرپرتن کي مان سدائين هتان عزت مان ۽ پيار ماڻيو ۽ منهنجي لاء هڪڙو وڏو اعزاز آهي ته سنڌي ادبي سنگت جا جيڪي چونڊيل سيڪريٽري جنرل جڏهن لهندا آهن انهي کان پوء ظاهر نه ٿيندا آهن پر مون کي پنهنجي ڪارڪنن، مون کي پنهنجي ورڪرن، مون کي پنهنجي دوستن نه مون کي اڪيلي ٿيڻ جو احساس ڏياريو آهي نه مان انهن کي اهو احساس ڏياريو آهي ته ڏک جي گهڙيء ۾، تڪليف جي گهڙيء ۾ مان پنهنجن دوستن سان جن مون کي ايتريون عزتون ڏنيون، ايترو پيار ڏنو، مان هر پل انهن سان گڏ رهيو آهيان ۽ مان ان کي گڏ رهڻ پنهنجي لاء اعزاز ٿو سمجهان. وفا ياسين کي خبر آهي ته وفا ياسين تنهن وقت ۾ ڪائونسلر هيو هن شاخ جو، تڏهن به منهنجو ساڻس اهو پيار هو. جيڪڏهن هو ڪائونسلر نه رهيو آهي تڏهن منهنجو ان سان گڏ اوڙو ئي پيار آهي. اهو پيار هڪ ووٽ جو پيار ناهي، اهو هڪ ورڪر جو ورڪر وارو پيار آهي، هڪ ڪارڪن جو ڪارڪن وارو پيار آهي. ۽ سنڌ جي جيڪا موجوده صورتحال آهي، ان صورتحال ۾ جڏهن انتها پسندي هجي، جڏهن دهشتگردي هجي، جڏهن ماڻهن مان ماڻهپو ختم ٿي وڃي، جڏهن ماڻهن جا رويا پيار بجاء نفرت وارا ٿي وڃن، اتي سچ پچ ته جيڪڏهن اهم ڪردار ادا ڪري سگهون ٿا ته اسان شاعر ڪري سگهون ٿا، ڪلاڪار ڪري سگهون ٿا، صداڪار ڪري سگهون ٿا، فنڪار ڪري سگهون ٿا. ڇو ته سنڌي ادبي سنگت جو رول ۽ ڪردار وڏو اهم ٿو ٿئي. پر الميو اهو آهي ته زاهد به ويٺو آهي. الميو اهو آهي ته هاڻي اسان جو ورڪر جيڪڏهن ڪٿي بيمار يا تڙپي ٿو، جڏهن جيستائين دانهون نٿو ڪري، ڪوڪون نٿو ڪري، سوشل ميڊيا تي وٺ وٺ ٿئي، تڏهن وڃي ڪو ماڻهو جاڳن ٿا. ۽ مان سمجهان ٿو ته هو هڪڙو اردوء ۾ شعر آهي ته پرک نا مت پرکني سي ڪوئي اپنا نهين رها ۽ ڪينا پروردگار هي جس ڪا وو ڪڀي ڀي بدل نهين سڪتا اپنا ڪردار آئينا ڪر لو سانپ شيشي ۾ چل نهين سڪتا. سو ان جي ڪري تاريخ ۽ وقت جيڪو آهي اهو پاڻهي ڪردارن جو تعين ڪندو. مان ڪلهه به ورڪر هوس، اڄ به ورڪر آهيان، سڀاڻي ورڪر هوندس. عهدن کان هٽي ڪري ادبي سنگت اسان جي ماء آ، ان جي وقار کي ڇيهو رسائڻ جي لاء ڪو به اهڙو قدم جيڪو اسان جي طرفان مان سمجهان ٿو نه ٿيندو. حالانڪ مان اڳ ۾ به دانهون ڪندو آيس ۽ هاڻي به توهان کي اها ڳالهه ٻڌايان ٿو ته جيڪڏهن چونڊيل عهديدار ڪو چئي ته مان سنڌي ادبي سنگت کي اٺ اٺ ٽڪرا ڪري ڇڏيندس. ڪمري ۾ مان اڪيلو، سڏڪي سمهي پوان، اک جي کلي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء سمنڊ جي ڪناري سورج لهڻ جو منظر، سمنڊ جي ڪناري سورج لهڻ جو منظر، ڇولي ڇلي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. سمنڊ جي ڪناري سورج لهڻ جو منظر، ڇولي ڇلي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء چنڊ جا ڳٽن تي ڪرڻا ڪي رقص ۾ هجن. چنڊ جا ڳٽن تي ڪرڻا ڪي رقص ۾ هجن، اڌ رات ٿي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء چنڊ جا چنڊ جا ڳٽن تي ڪرڻا ڪي رقص ۾ هجن، اڌ رات ٿي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء تنهنجي حسين بت کي هي آڱريون ڇو؟ گلزار، تنهنجي حسين بت کي هي آڱريون ڇو نه؟ بارش وسي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. تنهنجي حسين بت کي هي آڱريون ڇهن، بارش وسي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء ۽ ڳوٺ کان پرانهين ڪنهن باغ منجهه جانا. ڳوٺ کان پرانهين ڪنهن باغ منجهه جانا. گل ڪو ٽڙي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. گل ڪو ٽڙي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. خواب ناهي جيڪو مان ٿو ٻڌايان توکي. خواب ناهي جيڪو مان ٿو ٻڌايان توکي. ساڀيان ۾ ٿي پوي ته پوء. ساڀيان ۾ ٿي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. داڻو چڳن پکيئڙا ۽ ڪيميرا منجهان. داڻو چڳن پکيئڙا. داڻو چڳن پکيئڙا ۽ ڪيميرا منجهان ڪو فوٽو ڪري پوي ۽ پاڻ گڏ هجن. داڻو چڳن پکيئڙا ۽ ڪيميرا منجهان ڪو فوٽو ڪري پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء ۽ چپڙن جا رنگ اڏرن منهنجن ڳٽن مٿان. چپڙن جا رنگ اڏرن. چڪرن جا رنگ اڏرن، منهنجن ڳٽن مٿان سرڪو ڇڙي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. سرڪو ڇڙي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. ۽ شاڪر اوندهه هجي مان توکي ڳوليان هجون. اوندهه هجي، اوندهه هجي مان توکي ڳوليان هجوم ۾، ڏيئو ٻري پوي ۽ پاڻ گڏ هجون. اوندهه هجي مان توکي ڳوليان هجوم ۾. ڏيئو ٻري پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء ۽ هڪڙي غريب گل کي گهرجي ٿو پيار ٿو. هڪڙي غريب گل کي گهرجي ٿو پيار تنهنجو پر جي ملي پوي ۽ پاڻ گڏ هجون پر جي ملي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء ڳوٺ کان پرائين ۽ باغ مان جانا گل به ٽڙي پوي ۽ پاڻ گڏ هجون ته پوء. ۽ آخري مان اڄ ڪلهه نثري نظم پيو لکان. مان ڪوشش ڪئي آهي ته نثري نظمن ۾ سماجيات، سماجيات کان خالي جيڪا به شاعري آهي اها ڄڻ ته سماج جو ترجمان آهي ۽ ۽ هي آخري نثري نظم مان معنيٰ هن جي مشاعرن ۾ نثري نظم جي ايتري اهميت نه هوندي آهي پر مان ان جي ڪري ٻڌايان ٿو ته منهنجو نثري نظمن جو ڪتاب انگريزي ۽ سنڌيء ۾ اپريل ۾ اچي ٿو منهنجي برٿ ڊي تي. منهنجا دوست چون ٿا ته توکي نئون عشق لڳو آهي. منهنجا دوست چون ٿا توکي نئون عشق لڳو آهي. هو منهنجي شاعريء ۾ ان ڇوڪريء کي ڳولي رهيا آهن جيڪا مون کي سمهڻ ئي نٿي ڏئي. هو منهنجي شاعريء ۾ ان ڇوڪريء کي ڳولي رهيا آهن، جيڪا مون کي سمهڻ ئي نٿي ڏئي. هو چون ٿا، اها ڪير آ، جيڪا منهنجي راتين ۾ رنگ ڀري، لفظن کي آنچل جيان اڏاري، اسر تائين رقص ڪري پاڻ سمهي ٿي پوي ۽ هو جاڳن ٿا. مان ڪيئن سمجهايان، مان کين ڪيئن سمجهايان ته شاعري رڳو داخلي درد جي وارتا ناهي هوندي. هوا ڪنهن جي ملڪيت ٿي سگهي ٿي ڇا؟ هوا ڪنهن جي ملڪيت ٿي سگهي ٿي ڇا؟ باغ ڪير به پوکي ميوا ته جڳ کائيندو آهي. باغ ڪير به پوکي ميوا جڳ کائيندو آهي. گل بازار ۾ به وڪامندا آهن. خوشبو ڪير ٿو وٺي؟ دل کسي وٺڻ ۽ دل تي ضابطو آڻڻ منهنجي وس جي ڳالهه ناهي. دل کسي وٺڻ ۽ دل تي ضابطو آڻڻ منهنجي وس جي ڳالهه ناهي. عشق ڏيهي يا پرڏيهي ناهي ٿيندو. عشق ڏيهي يا پرڏيهي ناهي ٿيندو. پوء به هو منهنجا سماجي لاڳاپا، رابطن جا ذريعا ۽ ڪتابن جا ٽائيٽل کڻي دير دير تائين سوچين ٿا ته منهنجي محبوبه ڪٿان جي آهي. دير دير تائين سوچين ٿا ته منهنجي محبوبه ڪٿان جي آهي؟ مان کين ڪيئن ٻڌايان ته منهنجي شاعريء ۾ هڪ ڇوڪري ناهي. مان کين ڪيئن ٻڌايان ته منهنجي شاعريء ۾ هڪ ڇوڪري ناهي. مان روز نئين سرجاڻي ڪندو آهيان. مان روز نئين سرجاڻي ڪندو آهيان. اهڙي سرجاڻي، سائين، اهڙي سرجاڻي جنهن جي جسم ۾ روز، اهڙي سرجاڻي جنهن جي جسم تي روز نئين بوتل هاربي آهي. هوء وڏن وڏن گهرن جون ڳجهيون تصويرون ڪڍي مون کي واٽس اپ ڪندي آهي. هونء به مان ايترو چريو ناهيان جو روز نئون عشق ڪري پاڻ کي وڃائي ويهان. رات به هڪ ڇوڪري منهنجي ڪمري ۾ دير دير تائين مون سان گڏ ستي پئي. رات به هڪ ڇوڪري منهنجي ڪمري ۾ دير دير تائين مون سان گڏ ستي پئي. هن کي ڏک هيو ته هن جو مڙس هن جي وارن جو رنگ ۽ بدن جي خوشبو چورائي پاڻ ٻي ڇوڪريء سان سمهڻ لڳو آهي. هن کي ڏک هيو ته هن جو مڙس هن جي وارن جو رنگ ۽ بدن جي خوشبو چورائي پاڻ ٻي ڇوڪريء سان سمهڻ ويو آهي. مان سندس بدن جا سمورا تر ڳڻي، مان سندس بدن جا سمورا تر ڳڻي، اک جي ڪئميرا سان هر ادا ۽ انگڙائيء کي قيد ڪري، هن جي ڀورا ڀورا ٿيل احساسن، المين، ڀوڳنائن ۽ پيڙا جي ڪهاڻي لکي بس ڪئي آهي. دوست تڏهن پڇن ٿا ته اها ڇوڪري ڪير آهي، جنهن سان مان نئون عشق ٿو ڪريان. توهان جي وڏي مهرباني ۽ آئون سمجهان ٿو سائين عبدالله شاد جي تمام گهڻي مهرباني يقين ڄاڻو جو هن ايترو ٽائيم ڏنو ۽ زاهد کي جام محبت کي کڻي آيو ۽ مسافر شاعري نه پڙهي هن جي به مهرباني جيڪي رهجي ويا هن جي مهرباني لک اوهان دوستن جي مهرباني سائين سدائين. مان پٽڪو ٻڌو تڏهن ته تنهنجي مٿي.